such as the discussion we did with what you want. If you ask him what is the capital of Austria, he will say it's از اینکه دعوت وزارت امور خارجه جمهوری اسلامی ایران رو پذیرفتی و به این جلسه تشریف آوردی تشکر میکنم. My thanks to, in the name of the God, the compassionate. My thanks to all the members of the embassies and His Excellencies who have attended this meeting. در آینده چنین مداخله‌ای نخواهد کرد. بقیه عبارت است از آنچه که آمریکا در رابطه با گروگانگیری برای کشور ما به وجود آورده. ما از آمریکا فقط این رو خواستیم که هر کاری به خاطر ماندن این 52 نفر در ایران انجام داده، هر محدودیت You have gathered here for an important and the most talked subject in the world today, in Iran. Especially in the contact with our differences between the Islamic Republic of Iran and the United States with the subject that you have invited here for. After taking the 52 hostages from the embassy of the United States, we have found many documents concerning the espionage.
and we have had a lot of reactions. From the point of an revolution, Islamic revolutionary government towards America, the imperialist America, and all the people, all the free liberal and free people of the world. After passing of the month of this problem, our people in the connection, many of our people, our innocent people, to make this here to the people of the world. And after the success of the revolution, we have presented a lot of definite documents negotiating on the problem of the hostages. And as you know, it has decided certain conditions for the release of these hostages. These conditions only for one case, except for one condition that has got the political aspects. This is very reason for holding these 52 people for 52 people as hostages in our country. The rest of the conditions were those that were that in connection with the hostages that the United States created and caused for us. After the hostages were taken, free us, to release us from all the conditions that they have all the limitation that they. Et présenter en même temps ces documents irréfutables sur la faute que l'Amérique a commis en Iran, en procédant aux armes des Américains à enlever les restrictions qui ont été créées après la prise d'otages par les Iraniens. Voilà. از طریق مجلس اعلام آمادگی کردیم. We have announced our readiness to solve the problem of the hostages. That is, this readiness is the will of the people of Iran, which was complemented through the decision of the parliament. Pour la solution de cette question, c'est-à-dire la question. And to announce the conditions for the release of the hostages, the government has tried to complement this order of the parliament. De l'Assemblée islamique s'est permis d'engager des négociations et d'exposer les conditions par l'Assemblée nationale pour la libération des 52 otages. Par conséquent, nous sommes en train d'exprimer
اگر به طور ناقص بعضی از مصوبات عمل کرد، اون موقع ما مجبوریم که از مجلس شورای اسلامی در مورد موارد احتمالی که عمل نمی‌کنه کسب تکلیف کنیم. ولی کلاً نظر مجلس شورای اسلامی، اگه بر اساس مصوبه مجلس شورای اسلامی که ما می‌خوایم عمل کنیم، کلیه مصوبات به مرحله اجرا درآد، گروگان‌ها میتونن برگردن به مملکتشون. ولی اگر که در اجرای مصوبات بر اساس پیشنهادی که دولت جمهوری اسلامی ایرانی داده در واقع اخلالی ایجاد شه و عمل نشه، طبیعیه که ما مجبوریم به وظیفه قانونیمون، یعنی ارجاع مسئله به دادگاه اقدام بکنیم، در واقع بر اساس اون اقدام میکنیم. ترجمه نه دیگه، خودتون اینا این همه ضبط دارن بگیرن دیگه. دلیلی نداره که در مجلس دوباره مطرح بشه، بسته به نظر دولت جمهوری اسلامی ایرانه. اگر فکر کنه آمریکا در کل پذیرفته همین روش‌های اجرایی که اخیراً دولت جمهوری اسلامی ایران مطرح کرده، دیگه نیازی به طرح مجدد نیست. اگرم که رد کرده میره به دادگاه، دیگه مسئله حالتی که برگرده به مجلس نیست، چون چونه نداره که اونچه که مجلس شورای اسلامی ایران خواسته یا خواسته به حقه. این که آقای رجایی گفتن مسئله گروگان ها مسئله مرده ایست به چه معناست؟ بله، این مورد سوء استفاده قرار گرفته. آقای رجایی فرمودن که مسئله گروگان ها مسئله مرده ایست، یعنی که این برای ما مسئله ای نیست که وقت بذاریم روش. از نظر ما این مسئله یه مسئله تموم شده است، نه به این معنی که این مسئله بزرگی بوده برای ما و الان حل کردیم و این بار رو از رودوش خودمون گذاشتیم پایین. نه، اصلا به این معنی نیست. اولا ما الان اینا رو جاهاشون هم تغییر دادیم، بردیم جاهای خیلی خوب، بهتر از گذشته. سهمیه قند و شکر و روغن نباتی و این حرفا هم گرفتیم تا یکی دو سال براشون، و بعدش هم انشالله کوپن که دست خودمون میتونیم بدیم بهشون. هیچ اشکالی نداره که تا سالهای سالم اینجا باشن و تحویل دادگاه هم داده بشن و عمل بشه. هیچ مسئله گروگان ها برای ما نیستن، چه موندنشون چه رفتنشون. در واقع اگه آمریکا خواست شرایط مجلس شورای اسلامی ایران رو اجرا کنه، گروگانا رو برمی‌داره میبره. اگر نخواست بازم برای ما مسئله نیست. همینجوری که یه سال بودن اینجا و خوبم پذیرایی کردیم ازشون، همشون راضی هستن. حالا انشالله این شب کریسمس میان مصاحبه میکنن، میبینین که خوب سر ما رو گنده و چاق و چله هم هستن همشون. براشون هم تدارک غذا و محل و همه چیز دیده شده، واقعا در یه هتل‌های خیلی زیبایی هم دارن زندگی میکنن، همه نوع وسایل و تجهیزات هم در اختیارشون گذاشته شده. هیچ اشکالی هم نداره که بمونن، اگر آمریکا نخواست ببره باشه، قبولشون داریم، مال خودمون. بعد حالا سوال لابد میاد دیگه، اگر دولت آمریکا درخواست مذاکرات مستقیم و توضیح بیشتری در مورد جواب ایران بخواهد، دولت جمهوری اسلامی ایران چه جوابی خواهد داد؟ به هیچ وجه ما مذاکره مستقیم با آمریکا نداریم. هر چی میخوام بگن تا حالا همین جور بوده، از طریق دولت الجزایر گفتن و ما هم در همون رابطه بهشون پاسخهای مناسب رو دادیم. اصلا ما یه تضمین نقدی میذاریم در نزد بانک الجزایر که هر چی شما دعوا دارین بر علیه به اصطلاح مؤسسات جمهوری اسلامی ایران و دولت جمهوری اسلامی ایران، این مبلغ اونجاست که دعاوی توسط حکمیت مورد قبول طرفین بررسی میشه، اگه شما حق داشتین میده بهت. You won't see any of them. You won't see any of them. Special team of Iranian TV will meet them, not you. I'm sorry, because اجازه بدیم مهمتره همین است، همین اجازه بدیم. این رو متن کامل پاسخ دولت جمهوری اسلامی ایران رو به دولت آمریکا که به تسلیم دولت الجزایر شده، بعد از این مصاحبه مطبوعاتی به خبرگزاری پارس و دفتر مرکزی خبر میدیم که در سراسر جهان منتشر کنن. البته چون 6-7 صفحه است، ممکنه کسی حوصله نداشته باشه همه‌شو بخونه. کلیاتش همونایی بود که من گفتم خدمتتون.
ما در تمام زمینه‌ها اینطوری که پاسخ‌های دولت آمریکا که الان اینجا پیش من هست نشون میده، دولت آمریکا پذیرفته به طور اصولی که تمام موارد رو اجرا کنه. در مورد بند 2, 3, 4 مصوبه مجلس شورای اسلامی اینها گفتن ما قبول داریم، هم پولهای نقد و طلاهای شما رو آزاد میکنیم، هم به اصطلاح احکام توقیف دادگاه آمریکا رو آزاد میکنیم به شرط اینکه شما دعاوی اتباع آمریکایی رو بپذیرین، که ما گفتیم بله، ما اگه دعاوی واقعی باشه یه حکمیت مورد قبول طرفین بپذیره، دعاوی دیگر رو میپردازیم. و در مورد اموال شما هم حاضر شدن، گفتن توقیف میکنیم، حکم دادگاه ایرانی هم اگه بیاد میدیم به محاکم آمریکایی، اونا توقیف و مصادره و ترتیب انتقالش رو به ایران بدن. ما گفتیم خب این حرفایی که شما میزنین بابت هر کدومشون ضمانت حسن اجرای تعهد به ما بدین، که ببینیم واقعا اگر ریگی به کفشتون نیست و میخواین واقعا این کار رو انجام بدین، خب بیاین تعهد بدین که اگر یه موقع فردا این آقایون رفتن از اینجا و سیاست دولت آمریکا عوض شد، ما دارایی های یه ملت رو روش بازی نکرده باشیم، و الا ما هیچ مسئله، هیچ چیز اضافی از آمریکا نخواستیم. I answered in Farsi. You can translate this. It is very difficult for me to answer in English, and I don't like to answer in English. آینده مسئله‌ای به نام گروگان‌ها نخواهیم داشت، مگر در گذشته گروگان‌ها مسئله اینه که گفتم، بعد از اینم نیستش برامون. تا 10 سال هم میتونیم نگرشون داریم. خیالتون راحت، غذا و پوشاک و مسکن مجانی هم میدیم بهشون. ما هیچی جز اون چی که مال خودمونه و در نتیجه اشغال جاسوسخانه دولت آمریکا ضبطش کرده، توقیفش کرده، نمیخوایم. ما اونا رو میخوایم، تازه میگیم که اونا رو به خودمون الان نده، بده به یک کشور ثالث. اگر گروگان‌ها صحیح و سالم تحویل شدن، اون موقع پس یعنی در اختیار ما قرار بگیره. در مقابل خودمون هم تضمین دادیم که هر چیزی که بدهی داشتیم به دولت آمریکا، که این بدهی‌ها واقعی بوده، یه حکمیت مورد قبول طرفین تاییدش بکنه، بدیم بهشون. اگر گروگان‌ها آزاد شوند، روابط ایران و آمریکا را چگونه توصیف می‌کنید و فکر می‌کنید که آمریکا؟ از حضورتون اول میون دعوا نرخ ته نکنید. اول ببینید ما حاضریم با آمریکا روابط خوب برقرار کنیم، بعد بپرسین آیا آمریکا مایله یا نه. ما آمریکا رو به عنوان به اصطلاح شیطان بزرگ و دشمن بزرگ انقلابمون میدونیم و در حال جنگیم با آمریکا. امام بارها این رو فرمودن. بله. جاشونم خیلی خوب. آیا هنوز در موضعی که مقداری از گروگان‌ها با قبول مقداری از شرط‌ها آزاد می‌شوند هستی؟ این در مصوبه مجلس مطلبی اومده در این زمینه که ما طبق اون میتونیم عمل بکنیم. یعنی اگر آمریکا شروع کنه به اجرای تعهداتش بر حسب پیشرفت و تعهد کنه، همش رو اجرا کنه و شروع کنه بعضیاش رو اجرا کردن. البته ما در روش‌های اجرایی کاری کردیم که وقفه‌ای نباشه، خصوصا روش‌های اجرایی. علت اینکه ما تضمین گرفتیم، تضمین خواستیم از دولت آمریکا، به خاطر این بوده که گروگان‌ها مدت زمان طولانی، اگه دولت آمریکا و مردم آمریکا علاقمندن به سرنوشتشون، زیاد نمونن اینجا. اگر ما دعوایی داریم با دولت آمریکا، بعداً از طریق یه حکمیت مورد قبول حل به اتوبوس البته هر چه خودشون دیگه. آیا شما برنامه دقیقی در جهت آزادی گروگان‌ها دارید؟ این برنامه آیا شما برنامه دقیقی در جهت آزادی استرالی گروگان‌ها دارید؟ اینو کی مطرح کرده؟ من نه، اصلا یا همچین برنامه نداریم. چرا آزادی مقدار پول مخالفت دارن؟ این مقدار در بعضی جاها که مشخص تقریبا حدودش یکیه، در بعضی موارد که مشخص نیست آمریکا اظهار میکنه ما هم رقم دقیقی نداریم و ما خودمون هم در ایران رقم